2 منٽ. گوڙ ڪرائي ڇڏي. شروع ڪر تون شروع ڪر شروع ڪر. هيڏي مٿي ڪار ٿو ڀڳو وڃي. وارو ملي ته صحيح هن کي به. چٽرائي آ چٽرائي. محمد شروع ٿي ڀلا نه اٿو ئي ٿا. لائوڊ ته کوليو. لائوڊ ته کوليوس نا. بابا ويجهو ٿي ٿورو ويجهو ٿي لائوڊ جي ويجهو ٿي. واهه دا واهه واهه سائين. با ٿورو ڇٽا پاٽا ته ٿيو. منهنجا سرڪار هاڻي ٻه گفتا ٻڌايائون ماشاء الله. پهريون شاهه جو هڪڙو بيت آ مرشد جو. ويجهو ٿي ويجهو ٿي. ها ويجهو آهيان. آهي گهڻو هڪو. گهڻو هڪو. ڏاتار ته تون ٻيا مڙيو ئي مڱڻا. سر سارنگ آهي. ڏاتار ته تون ٻيا مڙيو ئي مڱڻا. مينهن مدائتا وسن سدا وسين تون. جيڪر اچين مون ته ميرا ئي مان رک. ڪوڙ ڪمائم ڪچ ڀڳم عهد الاهه جا. پڃرو پاپن جو چوٽيء تائين چور. مال مٿئي مور ڳوڙها انهين ڳاري. ڇا کئون ڇو وڃي ٻيلي رهي ٻين جو. وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو. سوکو هوندو سو جنهن جو عشق الاهه ٿي ڪري. هي هن گفت آهي. هي ڪو رجب جو مهينو هو، ملڪ ۾ سخائي ڏاڍي. ماڻهو ڏيندا ها سائين ته خير خيراتيون. هڪڙو فقير هڪڙي در تي اچي بيٺو. چي بابا هي الله ته مائي نڪتي. ڏوئي ڀت جي کڻي. چي مائي ڪو خيرات ڏي زڪوات. چي بابا زڪوات ته ڪانهي خيرات ڏيائين ٿي. سو ڏوئي ڀت جي کڻي کڻي. ڏوئي جا ڀت جي کڻي آئي. هاڻي ابا اهڙي هت نه اڇلائجانء. وٺڻ وارو وري ڪٿي آن مان ڪٿي وڃي. چي فقير او فقير سائين مون کي دعا ڪجانء. چي مائي دعا جا در بند ٿي ويا سڙي ويا. منهنجو وس نه ٿيو. دعا جا در ويا. سو ابا سڙي ويا. استاد شاگرد ويٺا هجن. يعني ماستر ۽ ڇوڪرو. استاد چيو شاگرد کي چي ابا گهڻي ۾ گهڻو تيل ڪٿي حاصل ٿيندو آ؟ چي ابا گهڻي ۾ گهڻو تيل ڪٿي حاصل ٿيندو آ؟ ته ڇوڪري هيئن ڪري چي سائين وري ٻڌايو. چي گهڻي ۾ گهڻو تيل ڪٿي حاصل ٿيندو آ؟ چي دينوء جي دڪان تي بابا. ها الله خير ڪيو. چڱن جا گفتا به گهڻا ئي آهن. سپاهي صاحب ٿو به ڪو بيٺو هجي رستي تي، ضيافت تي آهي به ڪونه. ضيافت تي بيٺو هجي، ضيافت تي سائين وڄو جا گاڏي وڃي پئي پر اها هلي وڃي وري هيڏو وڃي هيڏو هلي وڃي. سائيڪل وارو سو به اڌ رات مهل ٿو لڳي. جنهن وقت وڃي سپاهي جي ڀرسان اچي ٺرو. ٺھر جا اس مين بتي نھين ھي ٺھر جا چي ھٽ جا اس مين بريڪ نھين ھي بابا دل ڏاڙھي نڪري پٽين پيو پيٽ لا ڄمار وڃائي ڄٽ سي ستا کٽ سي به پٽين پيٽ سان پٽ پيء تي ڪاوڙيو چي بابا مون سوانو ڳالھائي چي ڇو چي مون کي نوڪري ملي آ چي ڪهڙي چي ڪهڙي نوڪري اٿئي؟ چي نوڪري جي ڳالهه ڇڏي ڏي. چي بابا ٻڌاء. چي مان رڳو بيلدارن جي ماني ٺاهيندو آهيان. ها چي بيلداري آهي. ٿورا خير ڪري شاهه صاحب جو گس وٺيو آيو. شاهه صاحب گس وٺيو پيو آيو رستو ته مايون پيون تڙ تي وڃن. شاهه صاحب کان پڇئون ته مرشد لطيف گهوٽ انهي تڙ تي واند هي يا پير؟ چي مائي ڀرم واريون ڀري هليون، ڀرم واريون ڀري هليون، ٻي هي گدڙين جي گيهه، هوجن کي لڄ نه هئي ليهه سو کلن ويٺيون کوهه تي. ڌڻڪ کري ڌڻڪ ڪري، چوئر کري. ڪاڻي ڪري، مڙس ڪري ته چغلي ڪري، ڏاند ڪري وراڻي نه وري، گهوڙو ڪري ته ڪهه ڪري، بادشاهه ڪري ته ظلم ڪري، وڏيرو ڪري ته الله حيا ڏجي، جي حاڪم ڪري ته عدالت ئي نه ڪري، زماني جو حڪم آيو آهي. سو سائين خير ڪيو الله، ٻاتو هڪڙو ته ٻاتي ٻاتو، انهن جو به حال احوال. جو هڪڙي ماڻهوء کي ٻاتو هجي سو سڀ ٻين کي ڪونه پائي سگهي. جي ٻاتو آهي. چوندا ٺهيو ٻاتو آهي ته ماشاء الله. پوء ٻئي هنڌ وڃي اتي پرڻائيس اتي مائي صاحب به ڪا مون جهڙي ٻاتي هوندي. سو 3000 ۾ ڪم ٽهي ويو. هاڻي هن کان ته کڻان ٿو هيڏي ٻيا به وجهو نه رڳو هي ٻه وجهي. مان کڻان ٿو پاڻهي. هتان پئسا ڪنهن کي ڏنا هئا؟ بهادر سائين ها هي ٻڌو نه ڪل سائين جنهن وقت سڀ ٿو ٻڌايان جنهن وقت منهنجي ابا منهنجي شادي ٿي هاڻي ان ٻاٽي جي شادي سو ٻاٽي کي مائٽن جو ڳالهائجان نه جيستائين نڪاح نه پوي. هتي امڙ کي به چيو ته ڳالهائجان نه وڏا 3000 وڃائي. سو وڃان وڃائجان چي مان ڪونه ڳالهائيندس. جنهن وقت منهنجا بابا سائين نڪاح ٿيو رجسٽر ٿيو گهوٽ ڪنوار جي لاء ماني آئي بسري بسري هجي ڪا ڪوسي کڻندي گرهه وات ۾ اهو گهوٽ وڌو ته وات به سڙجي توسو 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 پوتي ڪنوار جو ڦوٽي ٿا ڦوٽي ٿا منهنجي دلبر ڦوٽي ٿا ڦوٽي 1800 به هجي ٻاتو تنهن جو ڏٺو جو ٽئي هڪ جهڙا هجن. واه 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 سائين راڳن جا نمونا هي پهريون راڳ آهي اڳي پڙهو سکر واري مائي نه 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 بلڪل هي ته مائي استاد زادي هاڻي نچي به ٿي گانو به ٿي ڪئي. ڏجهو ڄامون آيو، ڏجهو ڪاڪو ولو آيو، ڏجهو چاچو صابڙو آيو، من ڇر پناري. ڏجهو مامو آيو، من ڇر پناري. کڻي ڏنڊا ڪلهي تي، هوڏ ڏڻ وٺو ماري. اهو هڪ واه مائي واه ها ادا واه واه هاڻي اهو ٿيو اهو راڳ هي وري ڀڳت سائين راڳ ته گهڻا ڳائيندو آهي ڪري پڪو ڪم ٻڌايان ها ڀائي اسڪول ٿورو نيچي رک. پوڙها مڙسا ٿوري نيچي رک. آهي ڪونه. بس بس. منهنجو ٻوٽ هيڏي تون ڪجان. سائين هي نڙ ۽ پيٽ. مان وري حجاب ٿو ڪيان نڙ ۽ پيٽ. اسان جي گهڻي زماني جا آهن. ادا مان ڪوڙي وڳ ڪاهيو پوپٽ ڪئي تان گدڙ چڙهيو گهوڙي تي لوڪڙ لوڏي مان سڄڻ ڪنهن کي ڏيان گاهه ٿيو سانڊرو ڌڻي ساٿ جو. جي ڀائين جوڳي ٿيا ته ڪر اٽي تي آرو، مانيون مڙئي چٽ ڪر کائي ڇڏ کارو، ٻار ٻچا سڀ لنگهڻ ڪري گهر کي ٻوهارو. ورنئي وارو ڪئي کائي ڪانه کپائي. جي ڀائين جوڳي ٿيا ته چانهه پي ڪر چٽ، ڪچڙيء مان ڪين وري ته پورو ڪر مٽ. ٿاڪيون ڦٽ مرد گر کي گڏجي ڪاڪڙي. ڌوڙ چيٽي رهي آهي. پوء هن متان نڙ نه لڳو. هاڻي ابا الله خير ڪري رهي وڃي. ٿورو پڪي راڳ جي چٽا کان ٻڌايو. ڳايان.